وفاقي آئيني عدالت اسلام آباد هاء ڪورٽ جي پنج ججن جي انٽرا ڪورٽ اپيل ٻڌڻي لاء مقرر ڪري ڇڏي. آئيني عدالت جي چيف جسٽس امين الدين خان جي سربراهي ۾ ڇهه رڪني لارجر بينچ 24 نومبر تي صبح جو 11:30 وڳي انٽرا ڪورٽ اپيل جي ٻڌڻي ڪندي. Bench ۾ justice Hassan Azhar Rizvi, justice Baqir Najafi, justice K K Agha, justice Rozi Khan ۽ justice Arshad Hussain شامل هوندا. سپريم ڪورٽ جي پنج رڪني بينچ اسلام آباد ۾ ججن جي بدلي کي جائز قرار ڏنو هو، جنهن خلاف اسلام آباد هاء ڪورٽ جي پنج ججز انٽرا ڪورٽ اپيل داخل ڪئي هئي. خبر ڏيون پيا وفاقي آئيني عدالت اسلام آباد هاء ڪورٽ جي پنج ججن جي انٽرا ڪورٽ اپيل ٻڌڻي لاء مقرر ڪري ڇڏي آهي. آئيني عدالت جي چيف جسٽس امين الدين خان جي سربراهي ۾ ڇهه رڪني لارجر بينچ 24 نومبر تي صبح جو 11:30 وڳي انٽرا ڪورٽ اپيل جي ٻڌڻي ڪندي. Bench ۾ justice Hassan Rizvi, justice Baqir Najafi, justice K K Agha, justice Rozi Khan ۽ justice Arshad Hussain Shah شامل آهن. سپريم ڪورٽ جي پنج رڪني بينچ اسلام آباد ۾ ججن جي بدلي کي جائز قرار ڏنو هو، جنهن خلاف اسلام آباد هاء ڪورٽ جي پنج ججن انٽرا ڪورٽ اپيل داخل ڪئي هئي. وفاقي آئيني عدالت اسلام آباد هاء ڪورٽ جي پنج ججن تي انٽرا ڪورٽ اپيل ٻڌڻي لاء مقرر ڪري ڇڏي آهي. آئيني عدالت جي چيف جسٽس امين الدين خان جي سربراهي ۾ ڇهه رڪني لارجر بينچ 24 نومبر تي صبح جو 11:30 وڳي انٽرا ڪورٽ اپيل جي ٻڌڻي ڪندي. Bench ۾ justice Hassan Azhar Rizvi, justice Baqir Najafi, justice K K Agha, justice Rozi Khan ۽ justice Arshad Hussain شامل آهن.